alaikum, comme toujours avec la première partie de la formation AutoCAD. Donc, comme je disais la dernière fois, on a utilisé trois commandes. Les ligne, déplacer et décaler. Ligne, c'est pour dessiner les axes diana. Déplacer, et là, comme tu fais, déplacer les deux premiers axes. D'accord? Décaler, c'est pour maintenant le dessin des axes les radionaux. D'accord? اليوم ان شاء الله راح نديرو لي بوطو. دونك لا بروميير دي شوز اللي نديروها نروحو لي كالك هنا نروحو نديرو بوطو. كنا دايرين ديجا اكس دوكا نروحو نديرو بوطو. لي بوطو عندنا دو ميثود. لا بروميير سي بيان ليني نديرو عندنا دي بوطو دو 30 نديرو 0,3 0,3 0 3 et 0,3. Déplacez-vous juste à côté du plan, je dis notre main ça. D'accord. Ligne, qui nous sélectionner le poteau, لازم sélectionner chaque ligne وحدها. كما راكم تشوفوا. D'accord. عندنا تانيت polyline. Polyline 3 par 0,3 0,3 et تانيت حاجة polyline نقدروا نديرو 0,3 0,3 0,3 كي نعاودو نوليو هنايا باش نغلقوه نديرو ان كليك طوا نلقاو هنايا كلور يسو فيرم وحدو نعاودو نروحو بوليلين نديرو 0,3 0,3 نديرو لا سوغي للفوق لوين راح يتغلق لو بوطو ديالنا نديرو ان كليك دروا نلقاو كلور اي يتغلق لو بوطو كيما راكم تشوفو بوليلين نجي نسيليكسيوني اون سول لين يتسيليكسيونا كامل لو كاري باغ كونطخ كي نديسينيو بلين لازم نسيليكسيونيو شاك لين وحدها عندنا تانيت déplacez-vous juste à côté. عندنا la différence entre le poteau اللي نديسينوه بلين le poteau اللي نديسينوه بوليلين. بلين باش نلقاو لو ميليو تاع لو بوطو ديالنا لازم سوا نديرو لي دياغونال هنايا هاوليك لو ميليو ديالنا ولا نروحو الميليو ناكتيفيو orthogonalité نروحو الميليو نديسينيو اون لين لو ميليو تاع لوطخ كوتي تانات نديسينيو اون لين وهنا تانات هاوليك لو ميليو ديالنا باغ كونطخ لي نديسينيوه بوليلين نروحو جوست هنايا اكروشاج كاين هاد السهم كاين سونتر جيومتريك ناكتيفيوه انا عندي راهو ماكتيفي سي بون لو سونتر جيومتريك هاد لو سونتر جيومتريك كي نجي هنايا نسيليكسيوني نروح ندير كوبيي لو سونتر يجيني وحدو اللي هو هاوليك سونتر جيومتريك هنا سيليكسيوني نجي باش نكوبيي نرفدو منه لو ميليو تاع لي دياغونال ولا هنا داكوغ بون نعاود بوليلين باش نرفدو من الوسط ناكتيفي هنايا لو سونتر جيومتريك كي نديسيني افيك لا كوموند بوليلين باغ كونطخ
dessiner avec la commande ligne, soit ندير les diagonales, soit ندير les dessiner au milieu, dessiner les lignes تاع le carré ديالي. Bon, juste après نروح ندير hachure. hachure اللي تلقاوها هنايا في dessin hachure. كاين solide. Sélectionnez à l'intérieur du carré. Entrez. C'est la même chose هنايا. نديرو hachure et sélectionnez. Entrez. D'accord. دركا نروح باش نكوبيي les poteaux ديالي نحطهم في le plan. نحطهم فوق les axes. Donc la prochaine commande اللي نوتيليزيوها هي copier. copier اللي نلقاوها في modification. sélectionnez le poteau. نروح copier. هنا حتى وين يخرج لي le centre géométrique. باش je clique على le poteau. clique عليه. désactiver l'orthogonalité. ونروح هنايا. ما نحطش لو بوطو ديالي حتى وين يكتب لي intersection. داكوغ. هنايا تانيت. ميم شوز هنا. هنا كيما راكم تشوفوا ما عطانيش intersection. باغ كونطخ عطاني extrémité. شوفوا كي نكليكي واش يخرج. البوطو ديالي راح لي من الفوق. دونك نعاود نولي للور. نعاود نسيليكسيوني لو بوطو. copier. centre géométrique. désactiver orthogonalité. نحط هنا intersection. la même chose هنا intersection. تا وين يعطيني intersection باش نحط البوطو ديالي. intersection. bon هذا لو بوطو اللي ديسينيناه avec polyline. هذا لو بوطو اللي ديسينيناه avec ligne. نسيليكسيوني ندير copier. milieu. ونرفد لو بوطو ديالي. كيف intersection. et c'est la même chose حتى وين نكملو كامل لي بوطو ديالنا. هكذا رانا حطينا كامل لي بوطو ديالنا. je vous retrouve dans une nouvelle vidéo. à très bientôt. merci.